اسان جو عرض آ ته هي ڏس ظلم اسان جي لاء، اسان غريب آهيون، مزوري ڪيون، مزوري کائون، هاڻي اسان جو نڪال بند ڪري اسان جو نقصان ڪيو آ هن گهر واري، هي سڄو پلاٽ اسان جو آ. اسان جي نڪالي گورنمينٽ کي عرض آ ته نڪالي اسان جي کوليو وڃي ۽ ان کان باوجود اسان هتان مونکي لڏو ئي کائڻ ٿا چاهيون. هتي پاڻي جو باغ آهي شھر جيڪو اسان جو کڏو گهر ۾ اسان هڻي پنهنجو جان ڇڏائي آهي، کڏ ۾ گهر ۾ هڻو يا پاڻي ڪاڏي وڃي ها. اسان جي چرن ۾ گهاڻن ۾ اسان جو پاڻي لهي پيو، چاء چڱا ويس، هر شيء ته ڪنهن کي به نڪال نه ڏنئي. چاء وڌي هاڻي وچ ۾ ڏسون ته هن جي وچ ۾ ڪير ٿو اچي، هر شيء ته ڪير ٿو اسان جي گورنمينٽ کي عرض آ ته اسان جو پاڻي اچي ڪڍي، اسان جي حالت ڏسي. اسان هن کي مڙئي پلاٽ کپايو ڏيو ٿا وڃون، اسان جي ٻي زمين به نه کپي، اسان خريدي وٺي. سرڪاري ڪمرو آ، پاڻ کڻائي مان پنهنجي زمين تي پيو هيس، مون کي چيائين هتي اچي کڻا، هن جڳهه کان ڇڏي هن جڳهه تي کڻا، پاڻ چيائين. چا وڌي انهي کان باوجود هنن جو ڏنڊو آ ڇهه سال سال ۾ پاڻي بند آ، وڏا هتي مسئلا آهن. هي حالت آ ڇا هي ته جيئري ئي ڪونهي، نه گهٽي آ نه نڪال آ نه باٿ ٿا هڻائي سگهون نه باٿ آ نه ڪا ڳالهه آ، ڪنهن به شيء جي اسان کي سهولت نه آهي، پوء هن ڳوٺ ۾ ويهڻ جو اسان کي ڪهڙو لاچار آ. چا وڌي. اي سي صاحب کي عرض آ بابا اهو فيصلو اسان جو فيصلو پاڻ ئي فيصلو ڪري گورنمينٽ ڪري ان کي گهرائي اسان کي گهرائي ويهي فيصلو ڪري ايس پي صاحب کي چا وڌي. نوشهري واري کي. ڪو مسئلو ڪونهي ڪو هجي ها ڳالهيون هو به ڪري ها اسان به ڪيون ها پوء جيڪو ڏوهي ٿئي ته به ڏوهي به ڏيڻ ڪري اسان ڏئي تيار آهيون ڪو مسئلو ڪونهي. هو ڪيو ويٺو آهي ڏاڍ. هو ڪيو ويٺا آهن ڏاڍ اسان آهيون غريب. چا وڌي.